سچل ڳوٺ ڀرسان ڳجهي اطلاع تي police S S P Malir Rao Anwar جي اڳواڻي ۾ ڪمپائونڊ جو گهيرو ڪيو. ڪارروائي دوران پوليس ۽ دهشتگردن ۾ فائرنگ جي ڏي وٺ ڪئي وئي، جنهن دوران پنج دهشتگرد مارجي ويا. مقابلي کانپوء مارجي ويل دهشتگردن جا لاش اسپتال منتقل ڪيا ويا. ان موقعي تي ميڊيا سان ڳالهائيندي S S P Malir Rao Anwar چيو ته مارجي ويل دهشتگردن جو مختلف گروپن سان تعلق هو. جن ۾ هڪ جو تعلق داعش، هڪ طالبان ۽ هڪ جو القاعده سان آهي. تو يه اس طرح کا بڙا ايڪ اسپيشل اور ماهر آدمي ٿا اور بهت بڙا ٿا اور القاعده سي اس کا تعلق ٿا اور وهان سي يه القاعده مين شامل هوا مصري مين اس کا نام بھول رها هون اس کي وجه سي يه هوا هي شايد حمزه مصري حمزه حمزه کي اس کي کهني پي يه القاعده مين آيا هي. اور هي نا اس کي بعد هي نا يه ساري ٽيڪنالوجي اس ني بنائي. هن چيو ته مارجي ويل دهشتگرد محرم دوران شهر ۾ دهشتگردي جي رٿابندي ڪري رهيا هئا. سندس چوڻ هو ته مارجي ويل دهشتگردن وٽان ريموٽ ڪنٽرول بم ڪار ملي آهي، جنهن ذريعي ڪنهن جلوس کي نشانو بڻايو وڃي ها. رائو انوار چيو ته مارجي ويل دهشتگردن ۾ هڪ دهشتگرد جديد ڊرون ٽيڪنالاجي جو ماهر هو. اهم ڪام يهي ڪر رها ٿا ڪه اس ني ڊرون ٽيڪنالوجي جو هي وو بنا لي ٿي. اور وو ڊرون کو جو هي کسي طرف بهي ٽرن ڪر سکتا ٿا. ڊرون جو هي کوئي بهي اڙائي گا يا کوئي بهي ڊرون هوگا يه اس کو جو اپني ٽارگيٽ پي جا رها هي يه ٽارگيٽ چينج ڪر ڪي اپني ٽارگيٽ پي لي جائين گي يه اتني اهم انهون ني ٽيڪنالوجي اس ني ليڪن ايڪسپلوزو لي ڪي جو ڊرون اڙتي هين جو ڪهين جاتي هين جو فوج اڙاتي هي کوئي جنگي امريڪا اڙاتا هي يا کوئي اڙاتا هي. S S P Malir Rao Anwar چيو ته ڳجهي ادارن جي ڄاڻ جي بنياد تي اهم ڪارروائي ڪندي دهشتگردن جي منصوبي کي ناڪام بڻايو ويو آهي. ڪئميرامين ڪليم کوکر سان Bashir Sanjrani, Sindh T V news, Karachi.